الله وبركاته. هاي بقى دهنا صوتوش جدام ناتشو زاري دمو يومنا ناتشو الله شوف لايك أدركوا لاتشو الله دوتشي لايك يرجعتشو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم ليش لازم هون يتقبل وبارك على محمد وعلى آل محمد تقبل ثلاثة هي مرنا متقدمة صفا صفا كيف الحمد لله يعرفوا مسلمين أنت محمد الوسيلة والفضيلة وابعث اللهم المقام المحمود الذي وعدته ودين بصلاتك بعد لا يفعلوا المسجد الحرام بيرو من دونه بنا لتطهر ሰዎች በተውሂድ መንገድ ላይ ነበሩ። በአብርሃም በይሰበና በተጣወታትን አምጥቶ ለመካ ሰዎች በካዕባ አጠገብ ያስቀመጠባቸውና ለእነዚህ የሰገዱ ብሎ የሰበካቸው ማለት ነው። እስከዚያ ዘመን ድረስ ሁለተኛው ምዕራፍ ቁጥር 132 ላይ ያዕቆብ ልጆቹ አደራ ልጆቼ ሙስሊሞች ሁሉ ሲላቸው እናያለን። ይህንን በማድረጃ የቀደሙት ነቢያቶች ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለማን ነው ገብቷል እንዴ? ደረሰ ዱባይ ማሻአላህ። እሺ ሳይተኛም